आपके घर के अंदर लड़ाई झगड़े रहते हैं या घर के अफराद अक्सर बीमार रहते हैं, तबीयत मिजाज के अंदर बेवजह का बेइंतहा गुस्सा और चिड़चिड़ापन है, तो आप इस दम और रुकिया को 21 दिन तक सुबह शाम सुने। इंशाअल्लाह जहाँ भी जादू के तावीज़ात और पुतले वगैरह दफन होंगे, इंशाअल्लाह ज़मीन के अंदर ही वो पुतले वो तावीज़ात अल्लाह के कलाम की बरकत से जला दिए जाएंगे और उनका असर इंशाअल्लाह ख़त्म हो जाएगा। बिस्मिल्लाह पढ़ के आंखें बंद करके पूरी तवज्जो के साथ इस मुकम्मल दम को सुने। दौराने दम आपकी जो भी कैफियत हो, कमेंट सेक्शन के अंदर अपनी कैफियत से ज़रूर आगाह करें। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस्सलाह, हय्या अलस्सलाह, हय्या अलल फलाह, हय्या अलल फलाह। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها या अल्लाह उस ज़मीन पे ज़लज़ला तारी कर दे जहाँ पे जादू के तावीज़ात और पुतले दफन किए गए हैं। वअख़रजतिल अर्दु अस्क़ालहा, ऐसा ज़लज़ला तारी कर कि ज़मीन के अंदर जहाँ भी जादू दफन है ज़मीन फट के उस जादू को बाहर निकाल फेंक के इज़ा ज़ुलज़िलतिल अर्दु ज़िलज़ालहा वअख़रजतिल अर्दु अस्क़ालहा वक़ालल इंसानु मा लहा यौमइज़ तुहद्दिसु अख़बारहा बिअन्न रब्बका अवहा लहा यौमइज़ यस्दुरु अन्नासु अश्तातन लियरौ अअमालहुम فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها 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 إذا زلزلت الأرض زلزالها. या अल्लाह ज़मीन को झंझोड़ के रख दे, या अल्लाह ज़लज़ला तारी कर दे कि ज़र्रे के बराबर भी इसके अंदर कहीं पे जादू दफन है। या अल्लाह रेज़ा रेज़ा हो जाए वो जादू। इज़ा ज़ुलज़िलतिल अर्दु ज़िलज़ालहा अख़रजतिल अर्दु अस्क़ालहा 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 وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر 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 ولا يفلح الساحر حيث أتى. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 إن الله سيبطله
इन्नल्लाह सयुबतिलु, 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 इन्नल्लाह ला युस्लिहु अमल المحسنين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. بسم الله يبتل كل سير مدفون، بسم الله يبتل كل سير مدفون، بسم الله يبتل كل سير مدفون، بسم الله يبتل كل سير مدفون عند البيوت، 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 بسم الله يبتل كل سير مدفون عند البيوत. या अल्लाह तेरे बाबरकत नाम की बरकत से या अल्लाह हम तेरे आगे दुआ करते हैं मेरे अल्लाह, घर के किसी कमरे के किसी कोने के अंदर जादू दफन किया गया, या अल्लाह कातल कर दे, उस जादू को तोड़ दे, रेजा रेजा कर दे. बिस्मिल्लाह युबतलु कुल्लु सीरि मदफूनिन इंदल बुयूत, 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 बिस्मिल्लाह युबतलु कुल्लु सीरि मदफूनिन इंदल बुयूत. अल्लाहुम्मा अबतिल कुल्ला सीरि मदफून, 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 अल्लाहुम्मा अबतिल कुल्ला सीरि मदफून. बिस्मिल्लाह युहरफु कुल्लु सीरि मदफून, बिस्मिल्लाह युहरफु कुल्लु सीरि मदफून. या अल्लाह जला के राख बना दे इस जादू की. बिस्मिल्लाह युहरफु कुल्लु सीरि मदफून, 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 बिस्मिल्लाह युहरफु कुल्लु सीरि मदफून. अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा. या क़विय्यु या मतीन या वाहिदु या ज़ल जलाल वल इकराम, या क़विय्यु या मतीन या मन्नान. अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा, अल्लाहुम्मा हर्रिकहा. या अल्लाह जादू को भी जला दे और जादू के पहरेदार जिन्नात को भी अल्लाह जला के कोयला बना दे. अल्लाहुम्मा हर्रिकहुम तहरीका, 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 अल्लाहुम्मा हर्रिकहुम तहरीका. जितने भी जिन्नात मुसल्लत किए गए हैं इस जादू पे चले जाए, इसमें तुम्हारी बेहतरी और भलाई है, वरना जला दिए गए, कत्ल हो गए तो उसके जिम्मेदार तुम खुद हो गए. अल्लाहुम्मा हर्रिकहुम तहरीका,
اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا، اللهم حرقهم تحريقا. بسم الله يحرق كل خادم السحر، بسم الله يحرق كل خادم السحر، بسم الله تحرق كل خادم السحر، بسم الله يحرق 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 كل خادم السحر. لنحركنك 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 لنحركنك. जरूर जलाएंगे तुम्हें अल्लाह के कलाम से, फिर तुम्हारी राख को समंदर के अंदर बहाएंगे. लनुहर्रिकन्नक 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 लनुहर्रिकन्नहु ثم لننسفنه في اليم نسفا. لنحركنه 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 ثم لننسفنه في اليم نسفا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت، وإذا الأرض مدت والقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه، فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون. وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون. وبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت، وإذا الأرض مدت والقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه، فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون. وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون. وبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا السماء انشقت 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 إذا السماء انشقت. ऐ आसमान को फाड़ देने वाले अल्लाह, इस जादू को भी फाड़ के रख दे या अल्लाह। जितने भी जादू के पहरेदार जिन्नात है या अल्लाह, इनके वजूद जिस्म को भी फाड़ दे। इधर समाओ शक्कत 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 इधर समाओ शक्कत। जब आसमान फट जाएगा बादिनत लिरब्बिहा व हुक्कत, और वो अपने रब के हुक्म पर कान लगाए हुए है और यही उसका हक है। वाइदल अर्दु मुद्दत, और जब जमीन हिला दी जाएगी, वल्कत मा फीहा व तखल्लत, और जो कुछ इस जमीन के अंदर है वो बाहर निकाल देगी और खाली हो जाएगी। वादिनत लिरब्बिहा व हुक्कत, और वो अपने रब के हुक्म पे कान लगाएगी और यही उसका हक है। या अय्युहल इंसानु इन्नका कादिहुन इला रब्बिका कदहन फमुलाक़ीह, फअम्मा मन ऊतिय किताबहु बियमीनिह फसौफ युहासबु हिसाबन यसीरा
وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما بسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون أعوذ بالله من الشيطان الرجيم إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت فألقت ما فيها وتخلت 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 وألقت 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 ما فيها وتخلت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما بسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون أعوذ بالله من الشيطان الرجيم إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت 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 या अल्लाह इनके घरों को मेरे मौला जादू की लानत से पाक और साफ कर दे पूरे घर को जादू से खाली कर दे मेरे अल्लाह जहाँ कहीं भी जादू है या अल्लाह बातिल कर दे जला दे इस जादू को वइदल अर्दु मुद्दत वल्क़त मा फीहा वतखल्लत वइदल अर्दु मुद्दत वल्क़त मा फीहा वतखल्लत वइदल अर्दु मुद्दत वल्क़त मा फीहा वतखल्लत वदिनत लिरब्बिहा वहुक़्क़त يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما بسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون وللذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح
الله أكبر الله أكبر لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. آمين یا رب العالمین. جتنے بھی خواتین و حضرات سن رہے تھے، میں اللہ سے دعا گو ہوں کہ جس مقصد کے لیے بھی جو بھی میرا بھائی میری بہن سن رہے تھے، اللہ تعالیٰ سب کو اس مقصد میں کامیاب کرے. جادو جنات سے اللہ تعالیٰ آپ کو نجات عطا فرما دے. آپ نے یہ دم رکیہ 21 دن تک صبح و شام سننا ہے. کوشش کریں گھر کے اندر اونچی آواز سے چلا کے سنیں. اس کے ساتھ ساتھ نماز کی پابندی لازمی کریں اور پانی کی ایک بڑی بوتل یا جگ لے کے اس کے اوپر 7 مرتبہ سورہ فاتحہ، 3 مرتبہ آیت الکرسی اور 7 مرتبہ 30ویں پارے کی سورۃ الانشقاق، یہ آپ دیکھ لیجئے گا. یہ 7 مرتبہ آپ نے پڑھ کے اس پانی پہ 3 دفعہ تھتکارنا ہے اور وہ سارا دن آپ وقتاً فوقتاً وہ پانی پئیں بھی. اور ایک بوتل کے اندر ڈال کے اس پانی کو اس کے اوپر شاور گن لگا کے اپنے گھر کے جتنے بھی کمرے ہیں ہر کمرے کے چاروں کونوں کے اندر اس پانی کا چھڑکاؤ بھی کرے. اور گھر کے مین گیٹ پہ اور جو گھر کے دوسرے دروازے ہیں ان دروازوں کی چگاٹ پہ آپ نے وہ پانی ایک ایک گلاس بہانا بھی ہے. 7 دن تک آپ نے ساتھ میں یہ والا عمل کرنا ہے. انشاءاللہ اللہ کے فضل سے آپ کے گھر کے اندر جہاں بھی جادو دفن ہوگا انشاءاللہ اس کا اثر بالکل انشاءاللہ ختم ہو جائے گا، باطل ہو جائے گا. اللہ سے دعا گو ہوں کہ اللہ رب العزت آپ سب کو ہمیشہ جادو جنات نظر بد حاسدین کے حسد سے ہمیشہ اپنی حفاظت میں رکھے. آمین یا رب العالمین. صدق اللہ.